الله مولويء جي پٽ ڪئي چوري. ڪنهن جي پٽ؟ ماڻهن چيس ته تون ڪرين تقريرون ڇورو تو وارو چور. چي ادا ڀلارون راتيون اسان هوندا آهيون ٻاهر پوء اڱاري ۽ آچر رات اهڙا چور نه ڄمندا ته. سيد جون ٽي نشانيون، ٻه ٻڌائي ويو آهيان باقي هڪڙي رهيل آ. جيڪي ٻڌايون ته مون اهي ٻڌايو. مان ٺلهو مٿو پيو هڻان. او هن چاچي کي ياد. پهرين نشاني سيد سخي. ٻي نشاني سيد پٽيندو. ٽين نشاني هاڻي ٿو ٻڌايان. سيد پلئو نه وٺندو. سيد معاف ڪري ڇڏيندو. سيد ڪڏهن به انتقام نه وٺندو. ڪربلا جي واقعي کان پوء ڪوفي مان هڪڙو همراهه مديني آيو، جنهن کي چوي مان ڪوفي مان آيو آهيان، ڪير پاڻي نه پياريس. هلي هتان، توهان عليء جي اولاد جو پاڻي بند ڪيو، خيما ساڙيو، معصوم ڪڍا، هلي هتان. پوء نيٺ امام حسين جو ٻچڙو امام زين العابدين جنهن جو لقب آهي سجاد، ان سان ملاقات ٿيس. ان کي چي تنهنجي ناني نبيء جو شهر آ، ڪوفي مان آيو آن، ڪير پاڻي به نه ٿو پياري. هئي هئي، امام حسين جو ٻچڙو امام زين العابدين وٺي ويس، خدمت ڪئي، اٺ ڏينهن پنهنجي سواري تي کڻي هديا ڏئي پري ڇڏي، جنهن مهل موڪلائيس پيو، تنهن مهل ان همراهه چيو، سائين توهان مون کي ڪونه سڃاتو؟ چي مان توکي سڃاتو، تون ڪوفي جو آن، فلاڻي جو پٽ آن، فلاڻي جاء تي تنهنجو گهر آ. چي سائين اسان توهان جا خيما ساڙيا، معصوم ڪٺا، باهيون ڏنيون، پاڻي بند ڪيو، تو هيڏا قرب ڪيا. امام حسين جي ٻچڙي جو جواب ٻڌا، هي خادم جي جلسي تي اچڻ وارا دل جي پٽي تي لکي وڃجا، مولا حسين جي ٻچڙي جيڪو جواب ڏنو، ڇا چئي، چي جيڪو تو ڪيو، اهو توکي تنهنجي وڏن سيکاريو، جيڪو مان ڪيو آ، اهو اسان کي پنهنجي ناني محمد سيکاريو آ. وئي قبوليت ڪري سيد جي ٻچڙي کي ذرا وئي ادب. الله خلق ڏس خلق اڄ سائين مغيرين ٿڪ ئي لاهي ڇڏيا ڇو ته مغيرين جي جنت ۾ ڪالوني الڳ آ. الله بس مان جيڪا آيت پڙهي نه ان آيت تي ٿورو ڳالهايو. رب ٿو چئي جيڪو دنيا ۾ ٽي ڪم ڪندو اهو رب سان واپار ٿو ڪري. سبحان الله جو ٿو پڙهان. گهڻا ڪم گهڻا يتلون ڪتاب الله جيڪو قرآن پڙهي پڙهائي الله سان واپار اٿس. وڙي وا سائين خادم. مڙسن جا قد ٿورئي ڪڇبا آهن. ايڪو سائونڊ گهرائي، عالم گهرائي، اسٽيج ٺاهي، خدا جو قسم محمد جو قرآن ٿو پڙهاء. وڙي وا سائين خادم تنهنجي جماعت کي سڏاء. قرآن پڙهي ۽ پڙهائي الله سان واپار. هڪ. ٻيو واقاموا الصلاة نماز نماز نماز. نٿا چئو سبحان الله. نماز. اسان نماز لاء واندا ئي ڪونهيون. حضور فرمايو، من اقامها فقد اقام الدين، جنهن نماز قائم ڪئي ان محمد جو سڄو دين قائم ڪيو. نماز خدا جو قسم مسلمان ئي نماز نه پڙهي ڇا جي مسلماني آ؟ ابا درزي آ ڪانء جي سبڻ اچئي ٿي نه. ٽيون ڪم، وانفقوا مما رزقناهم سرا وعلانيه جيڪو الله جي نالي خيريات ٿو ڪري اهو مان رب سان واپار ٿو ڪري. ڏاڍيان نه ٿا چئو سبحان. ڀٽائي ٿو چئي جن ڏنو تن ڄاتو، ٻيا ميڙيندڙ سڀئي مٺا، ڏيندڙ مون اهي ڏٺا، جن جون جايون هن جنت ۾. گهوڙا ڙي گهوڙا ڪري نڪرندي روئي، ميت کڄندو ماڻهو روئندا. گهوڙا ڙي گهوڙا ڪري نڪرندي روئي، ڌڙ ڌڙيندي ڌوڙ ۾، هو تختي تي ڌوئي، پوء لائيندي لڱن ٿا. شاهه عبداللطيف چئي، لباس واري لوئي، اڳيان راول به گهرندي روڪڙو، جيڪا ڏني هوندئي ڏوئي، ڪم ايندئي سوئي، پويون مال پرائو ٿئي. سبحان الله چئو ته خيريات تي هڪڙي حديث پڙهان. نه مزو نه آهي. ڏاڍا. آهي امڙي اعلان. هڪڙي حديث ٿو پڙهان سڄي خيريات تي. خيريات ڪانهي ڪانهي ڇو ڪانهي؟ خيرات ائين ڪر جي مغيرن ڪئي آ. قرآن هجي، نبيء جو فرمان هجي، جنت جو سامان هجي، عرش تي راضي رب رحمان هجي. رب زمين ڪيئن پيدا ڪئي؟ خبر اٿو؟ الله زور سان پاڻيء کي پاڻ ۾ هنيو. جڏهن پاڻي زور سان لڳندو آهي نه گج ٺهندي. ان گج مان رب زمين ٺاهي. زمين ٺهي پر لڏي پئي. رب چيو لڏندي ته هي سمهندا ڪيئن؟ زلزلي ۾ ننڊ ايندو؟ ڇت ڪري امان ڀت ٿي ڪري. رب هن زمين کي قابو ڪرڻ لاء ڇا ڪيو؟ والجبال اوتادا جبل بيکون هين ته زمين لڏي ته فرشتن جو جبل ڏٺا ته رب کي چيو يا رب هل خلقک شيء اشد من الجبال مولا جبلن کان ڪا طاقت واري شيء آهي؟ رب چيو آهي. مولا اها ڪهڙي آ؟ چي من الحديد، لوهه. ڇا ڪوٽيا ويا آهيو ڪڏهن؟ ڪيئن جبل کي چيري روڊ ٺاهيو اٿئون، اها لوهه جي طاقت آ. مولا ڀلا لوهه کان طاقت واري شيء آهي؟ چي آهي. ڪهڙي؟ من النار، باهه. ڇا؟ ڪنڀر لوهر آهن؟ ڏاٽو ڪيئن ٺاهيندا آهن؟ لوهه کي وجهندا آهن باهه ۾. باهه ڪندي آهي لوهه کي ميڻ. مولا ڀلا لوهه کان ڏاڍي شيء آهي؟ باهه کان ڏاڍي شيء آهي؟ چي آهي. ڪهڙي؟ من الماء، پاڻي. پاڻي باهه کان به ڏاڍو آهي. باهه جو لڳي ته مغيري پيٽرول هڻندو. اڙي دلو نڙو آڦان پياري. مولا ڀلا پاڻيء کان طاقت واري شيء آهي؟ چي آهي. ڪهڙي؟ من الريح، هوا. هواء پاڻيء کان مولا ڀلا هواء کان طاقت واري شيء؟ هاڻي حديث جو رزلٽ ٿو ڪڍان. جبلن کان، باهه کان، هواء کان طاقت واري شيء ڪهڙي آ؟ يا ابن آدم تصدق بصدقة فاخفاها حتي لا تعلم شماله ما تنفق يمينه باهه کان، جبل کان، هواء کان، پاڻيء کان، لوهه کان طاقت واري شيء آدم جي اولاد جي خيريات آ. مزو نه آئي ڏاڍا مديني واري جا عاشق ٻئي تبرڪ ڪيو ٻئي ٻئي الله ههڙي خلق مان نه ڏٺي. اڄ سائين مغيرين خريد ڪري ڇڏي. مان مغيرين جي تڏي کي مان ڏيان لطيف ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪار پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پيارين ڪاتيون ڪهاڙا ڪين کي رڳو محبت سان ٿا مارين جيڪي سچي دل سان سارين تن کي جايون ڏجن جيئن.